Bonjour le EB6. Donc on va commencer aujourd'hui une nouvelle unité, l'unité 5, آخر محور l'unité 5, la matière et l'énergie, يعني المادة والطاقة. Chapitre 1, les réactions de certains composés chimiques. Activité 1, certains composés chimiques dans votre livre page 138-139. فإذا بهيدا الشابيتر رح نحكي عن الرياكسيون entre les composés chimiques التفاعلات بين المركبات الكيميائية les composés chimiques. Donc on sait que tous les objets qui nous entourent كل الأشياء الموجودة حوالينا كان aliments, boissons, vêtements ou autres sont formés de composés chimiques. فإذا الطعام الأطعمة اللي بناكلهم المشروبات الفيتمون الثياب وغيرهم هن بيتكونوا من composés chimiques مركبات كيميائية. Quels sont les différents groupes de composés chimiques? Qu'est-ce qu'un indicateur coloré et comment permet-il d'identifier le milieu chimique? Donc aujourd'hui on va parler d'un indicateur coloré. رح نحكي اليوم عن الانديكاتور coloré. من اسمه indicateur يعني indique quelque chose. بدلني على شيء من وراء الكولور من وراء الكولوراسيون. Donc comment on prépare une solution d'un indicateur coloré? كيف فيني أنا أحضر هيدا الانديكاتور coloré? Donc شو بحاجة لماتيريال؟ Donc on a besoin des feuilles de chou rouge. بجيب ورق ملفوف أحمر chou rouge, un mortier et un pilon مثل جرن ومدقة pilon ومدقة, une petite cuillère ملعقة صغيرة, un bécher ou des verres, bécher يعني مثل كباية إزاز, و verre en plastique, كبايات بلاستيك, un entonnoir مثل القمع, papier filtre ورق لصفي, حطهم بالقمع حتى صفي, et de l'eau مي. Qu'est-ce qu'on fait? On découpe les feuilles de chou rouge en petits morceaux. بجيب أنا ورق الملفوف وبقطعهم لقطع صغيرة petits morceaux. On met les morceaux dans le mortier et on les broie avec le pilon. بحط ورق الملفوف بقلب المورتيه بقلب الجرن وبطحنهم بواسطة وبدقهم مع البيلون بواسطة البيلون بالمدقة بدقهم. On dépose les morceaux broyés, المورسو اللي حصلت عليهم بعد ما دقيتهم ورق الملفوف دقيتهم وطحنتهم, بزيدهم بحطهم dans un verre contenant de l'eau بقلب كباية في بقلبها مي. Et on agite le mélange à l'aide de cuillères وبحرك الميلانج المزيج اللي طلع عندي بواسطة الملعقة بالكويير. Ensuite on met du papier filtre à l'intérieur de l'entonnoir. بجيب الانتونوار القمع بحط بقلبه papier filtre ورق للتصفاية et on filtre le mélange en le versant dans l'entonnoir. والمزيج اللي حصلت عليهم الخليط اللي حصلت عليهم المي وورق الملفوف اللي طحنتهم بجي بحطهم بالانتونوار وبصبهم بقلب بشر بعملهم فلتراسيون. فإذا حتى أفصل المي لحال يعني الليكيد لحال السائل لحال وورق الملفوف يبقوا فوق. Donc on obtient le filtrat, بحصل على فلترة بقلب البشر. C'est une solution d'un indicateur coloré. بحصل على الانديكاتور coloré. فإذا نطلعوا بالإكسبريانس شو بجي بعمل مثل ما شايفين أول فيجور قطعنا ورق الملفوف بالسكينة, جبت حطيتهم بالمورتيه ودقيتهم بالبيلون حتى اطحنهم منيح لهودي الوراق. برجع بجيب بحطهم بكباية فيها مي, بحط هودي الوراق بكباية فيها مي وبخلطهم. شوفوا تحت البابيه فلتر اللي حطيتها بالانتونوار بالقمع حطينا البابيه فلتر من فوق وجيت صبيت هودا المزيج اللي طلع عندي بالانتونوار وحطيتهم. اكيد بدي افضيهم بقلب بشار يعني ما بدي احطهم بفضيهم بالارض, لا بحط الانتونوار بالبشار وبفضي الميلانج بهيدا الانتونوار. الليكيد اللي بحصل عليه الفلترة هو الانديكاتور كولوري. فإذا أنا بعمل فلتراسيون بيفصل لي وراء الملفوف الكبار لحال بيضلوا فوق والليكيد السائل اللي بحصل عليه هو الانديكاتور كولوري. فإذا مثل ما حكينا انديكاتور من اسمه يعني مثل كاشف بدلني على شيء بدل من الكولوراسيون من الشانجمون دو كولور من تغير اللون بده يدلني هيدا الانديكاتور على الناتور دون سوبستانس بده يحدد لي شو نوع سوبستانس.
Donc, طلعوا بالdocument 1 dans votre livre page 138 des solutions aqueuses de certains indicateurs colorés. فإذا أنا فيني أحضر مثل ما حضرت solution de indicateur coloré من الفeuille de chou rouge من الملفوف الأحمر، فيني كمان أعمل غير indicateur coloré. شوفوا أول وحدة، أول كباية solution de l'écorce de radis من الرادي من الفجل من قشرة الفجل. solution des pétales de rose من الروز من وراء الزهر. solution de cerise من الكرز. solution de fraise من الفراز. و solution de prune rouge كمان من الخوخ فيني أعمل indicateur coloré. Quel est le rôle de l'indicateur coloré أو qu'est-ce qu'un indicateur coloré؟ شو دوره هيدا l'indicateur coloré؟ Un indicateur coloré est une substance chimique utilisée pour mettre en évidence la nature d'une substance. فإذا هيدا l'indicateur coloré permet d'identifier la nature d'une substance. بيخليني أعرف طبيعة السبستانس. S'il est acide, si elle est acide ou bien basique. فإذا هو هيدا الانديكاتور كولوري بحسب تغيير اللون، حسب ما يتغير لونه بيخليني أحدد إذا سبستانس هي acide ou bien une substance basique. بيخلينا أعرف الناتور de la substance، بحدد إذا هي substance acide أو هي substance basique. Donc c'est le rôle de l'indicateur coloré.